آ بیت من ء بگوشی کہ پلانی اے بارڈر ء سرا کرپشن وتی جاگہ ایں، انچو کہ شما کاروبار کنگا اے، آ کاروبار کنگا ایں، گوں ما گوشیں وتی زمباد ء باندا بہا بکن، پرچا کہ ما الزام مارا ملگ گیتیں۔ مئے سنگت شپ ء روچ خون دیاں، شپ ء روچ میت کنڈ کناں، شپ ء روچ گوں شما روڈانی سرا کپتگاں گوں۔ مئے بازیں سنگت ء را زی کراچی ء روگی بوتا، بلے شمئے پروگرام ء ہاترا نشتگاں گوں۔ اے پروگرام ما سرپد بیں، ادا ڈپو مالکانانی سربراہ نشتا، بارڈر ٹریڈ یونین ء سربراہ نشتا۔ اے آہانی محنت ء بروردے کہ مارا شمارا مرچی نشتا ادا یک جاگہ کتا۔ مرچی دشت ء، بلیدہ ء، ہوشاپ ء، زامران ء، بالیچہ ء، مند و تمپ ء، پیدارک ء، تربت ء جند ء، بالگتر ء درسیں مردم موجود آں۔ اے ٹیم الزام تراشی ء نہ ایں۔ اے ٹیم یک مشت بوگی ایں، وتی بارڈر بچائینگی ایں، چہ ظالم و نادیدئیں قوتانی دستا چہ کشگی ایں۔ بارڈر ء مستر دے مردم شما اے۔ بارڈر ء مستر نہ ادا سیاہ کانچ والا ہاں، بارڈر ء مستر نہ ادے ایجنٹ آں، بارڈر ء مستر نہ ادا ڈی سی ایں، بارڈر ء مستر نہ ادا کمشنر ایں، بارڈر ء مستر نہ ایف سی ایں، بارڈر ء مستر نہ انتظامیہ ایں۔ بارڈر ء مستر ادے نشتگیں درسیں مردماں، ہما مردم کہ آ کاروبار کنتیں، ہما مردم کہ آ وتی چکاں لاپ دنتیں، ہما مردم کہ ہمے بارڈر ء پشت ء گونی آرت گیتیں، آ بارڈر ء مستراں، آ اے کاروبار ء مستراں۔ ما ادا سیمی قوت ء را بالکل اے موقع نہ دیاں کہ آ چد و بعد بیت ادا منڈی بجاں، جوس ء کٹ ٹوکن ء ریٹاں بہ بڑائینیتیں۔ ما اے چد و بعد اے مئے فیصلہ ایں کہ ما ادا لسٹ ء سرا ڈی سی ہوں گاڑی مہ گوازینیتیں، وتی من پسندیں مردمانا ٹوکن مہ بخشائینیتیں اور ادے ہما لیڈر کہ اوٹ نزیک بیتیں پلانی ء را گوشی من ترا ساری ء کاروبار ای بوتا کہ ادے بازیں لیڈر ء من نام گرگ نہ لوٹی، آل پارٹی ء گوشگا نو، آل پارٹی ء گوشگا نو، بازیں لیڈران ء گوشگا کہ مردم گار بوتگاں، گوشتگی شمئے مردم ء ما چست کناں، شمئے مردم ء ما ظاہر کناں، شما مارا اوٹا بدیے۔ نوں اشاں وتی طریقہ کار مٹ کتا، من ترا دو ٹوکن دئیں، من تئی گاڑی ء رجسٹر کنائینی، تو منا اوٹا بدے۔ اے نہ چلی، اے بالکل نہ چلی تینو۔ من وتی